ئەمدىلىكتە ۋەتەنداش ۋەزىيەت ۋە مۇھاكىمە. بىز سۆزنى شۇنداق باشلىدۇق، تەيۋەن دەۋاتىمىز. ئۆتكەنكى لېكسىيەنىڭ ئاخىرىمۇ تەيۋەن بىلەن چۈشتى ھازىر. ئەمدى تەيۋەن تور بەتلىرىدە گەپ يامان قىزىپ كەتتى ھازىر. ئەتىگۈنلا جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغاندەكلا. لېكىن بۇ خەۋەرلەرنىڭ كەينى نېمە ئىش بار، ئۇنى ئۇققىلى بولمايدۇ. بىراق بۇ يەردە بىرلا گەپ، مۇشۇ تەيۋەن دېگەن ئىسىم ھازىر جۇڭگو كومپارتىيەسىنى بىر غالجىر قىياپەتكە ئېلىپ كىردى دېگەن گەپ. ئۇنىڭ ئۈستىگە بۇنىڭ قوشۇلۇپ كېلىۋاتقان يۇقۇملۇق ۋىرۇس شاڭخەيدە، بۈگۈن ئەتە بېيجىڭدا باشلىدى، ئەمدى بېيجىڭنىمۇ قامال قىلىدىكەن. شىئەننى قامال قىلىپ بولدى، گۇاڭجۇنى قامال قىلىپ بولدى. بۈگۈن ئەتە بېيجىڭنى قامال قىلىدىكەن، مۇشۇنداق دەپ تۇرايلى. بۇنىڭغا ئەگىشىپ كېلىۋاتقان ۋىرۇس ئاپىتى، ئۇنىڭدىكى خەلقئارا بېسىم. بۇ خەلقئارا بېسىم دەھشەتلىك باش دېدۇققۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تاللاش پەيتى كەلدى. تاجاۋۇزچى روسىيە، تاجاۋۇزغا ئۇچرىغان ئۇكرائىنا ئوتتۇرىسىدا تاللاش پەيتى كەلدى. تاللاش ۋاقتى كەلدى، تاللايسىز. تاجاۋۇزچىنى ھىمايە قىلامسىز ياكى تاجاۋۇزچىغا ئۇچرىغان كىشىنى ھىمايە قىلامسىز؟ تاللايسىز. بۇ ئىنتايىن زور بېسىم دەيمىز بۇنى، ۋەتەنداش. تۈنۈگۈن مالىيە مىنىستىرى يەلىن خانىم، جەنېت يەلىن خانىم نېمە دېدى؟ سىزنىڭ ئالدىڭىزدا ئىككى مەسىلە بار. بىرى، ئۇكرائىنانىڭ زېمىن پۈتۈنلۈكى، تېررىتورىيەسىنى ھىمايە قىلىش، قوللاش ۋە ئۇنى شۇ ئەنئەنە، شۇ ئۆلچەم بويىچە، بىر دۆلەت ئۆلچىمى بويىچە مۇئامىلە قىلىش. روسىيەنىڭ تاجاۋۇزىنى ئەيىبلەش. ئەگەر ئۇنداق قىلمايدىكەنسىز، بۈگۈن ئەتە ئۆزىڭىز ئوتتۇرىغا قويىدىغان بىر مەسىلە، نېمە تەيۋەننىڭ ئىگىلىك ھوقۇقى، نېمە تەيۋەننىڭ زېمىن پۈتۈنلۈكى، نېمە جۇڭگونى بىرلىككە كەلتۈرۈش دېگەن بۇ گەپلىرىڭىزنى ئۈمىد قىلىسىزۇ، لېكىن بىز تونۇمايمىز. بۇمۇ دەھشەتلىك بېسىم دەيمىز، ۋەتەنداش، ھازىر. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بېسىمى، ئاندىن مالىيە مىنىستىرى جەنېت يەلىن خانىمنىڭ بېسىمى. ئەمدى بۇ بېسىمنىڭ ئۈستىگە قوشۇپ يەنە نېمە بېسىم؟ ئۇنى باشتىن سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز. 3-ئاينىڭ 2-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تەيۋەندە ئېتىراپ قىلىش. تەيۋەندە تۇرۇپ، يەنى تەيۋەندە قايتىپ كېلىپ بىر قېتىم ئېتىراپ قىلىش. تەيۋەننىڭ مۇستەقىل دۆلەت ئىكەنلىكىنى، مۇستەقىل ئورنىنى ئېتىراپ قىلىش. شۇنداقمۇ يا؟ شۇنداق دېدى. ئەمدىلىكتە مۇشۇ ئارىلىقتا سابىق دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جون بولتون ئاشكارا ئوتتۇرىغا چىقىپ، بىرىنچى، ئامېرىكا تەيۋەندە ئەسكەر تۇرغۇزۇش. ئىككىنچى، ئامېرىكا تەيۋەننىڭ بىۋاسىتە مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىش. دۆلەتلەر قاتارىغا ئېلىپ كىرىش. بۇ تەكلىپنى ئوتتۇرىغا قويدى. مەسىلەن، بۇلارنىڭ ھەممىسى بۈگۈن سابىق دېسەك، ئۇلار تۈنۈگۈن ئامېرىكىنىڭ ئەمەلدارلىرى، دۆلەت رەھبەرلىرى، ئەپەندى دوستلار، ھەي، ئۇلار دۆلەت رەھبەرلىرى ئىدى. بۈگۈن ئەمدى ئەمەلىي خىزمەتتىن ئايرىلغاندا ئۇلار سابىق بولدى. ئامېرىكىنىڭ دۆلەت رەھبەرلىرى تۈنۈگۈنكى شۇنداق دەۋاتىدىكى، تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلىش. مۇشۇ دەرىجىگە يەتكەندە جۇڭگو ھۆكۈمىتى كەينىگە چېكىنەمدى يا تەۋەككەلچىلىك قىلىپ تەيۋەنگە ھۇجۇم قىلام؟ مانا بۇ بىر تاللاش. جۇڭگولۇق ئۈچۈن ئېيتقاندا بۇ بىر تاللاش، ۋەتەندىشىم. شۇڭا بۇ ۋەزىيەت ھەم دۇنيا ۋەزىيىتى، ھەم جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتى، ھەم جۇڭگو كومپارتىيەسىنىڭ ۋەزىيىتى، تەشكىلىي ۋەزىيىتى، ھەممىسى بىرىككەن. بۇنىڭغا ئەگىشىپ، ھازىر خەلقئارادا كېتىۋاتقان ئەڭ دەھشەتلىك يەنە بىر ۋەزىيەت نېمە؟ چار روسىيە كېتىۋاتىدۇ. بۇنى جۇڭگولۇقنىڭ تىلى بىلەن ئېيتقاندا، يېڭى چار پادىشاھ كېتىۋاتىدۇ. جۇڭگونى ھازىرغىچە 70 يىلدىن بېرى يۆلەپ كەلگەن ياكى 150 يىلدىن بېرى يۆلەپ كەلگەن چار پادىشاھ خوجا تام، لېنىن، ستالىن روسىيەسى خوجا تام، بۇ تام كېتىۋاتىدۇ. جۇڭگونى تاشلاپ كېتىۋاتىدۇ. بۇ يامان ئېغىر ئىش. مەن شۇنىڭغا ھەيران، مېنىڭ چېكىم، قابىلىيىتىم قەيەرگىچە يېتىدۇ، مەن بىلمەيمەن، ۋەتەندىشىم. مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە روسىيە ئۇكرائىنانىڭ قولى بىلەن مەغلۇپ بولۇۋاتىدۇ، بۇ چاتاق. ھازىر ئانا جانىننىڭ نەزەرىدە نېمە دەيدۇ؟ ھازىر رېگوشاڭدا مايى دەيدۇ. يەنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن، يەنى ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلساق، بۇنى داپقا چۈشكەن ماياقتەك سەكرەۋاتىدۇ دەيدۇ. بۇ ئىشنىڭ چاتىقى ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۆۋەندىن تارتىپ يۇقىرىغىچە ھەممىسىنىڭ بېشىنى ئاغرىتتى، ۋەتەنداشلار. ھەممىسىنىڭ بېشىنى ئاغرىتتى. باش ئاغرىش بىلەنلا تۈگىسە، بۇ باشقا گەپتى. باش ئاغرىش نېمە قىلار؟ ھۇجۇم، بۇ ساڭا يول يوق، ھازىر خەلقئارا چەكلەۋاتىدۇ. جاك سالىۋىن دېدى. نېمە دېدى؟ بىز تەيۋەنگە جۇڭگونىڭ ھۇجۇم قىلمايدىغانلىقىنى كاپالەتكە ئىگە قىلىمىز، دېدى. ئۇ دېگىنى، توختا، ھۇجۇم قىلالمايسەن دېگىنى. ۋەتەنداشلىرىم، ئامېرىكىنىڭ ھەربىي ئادەملىرىمۇ دېدىكى، تەيۋەن سىز ئوڭايلا ھۇجۇم قىلىدىغان نىشان ئەمەس، دېدى. بۇنىمۇ دەپ بول. بۇنداق دەپ بولغاندا جۇڭگو نېمە بولىدۇ؟ ئارەي، رېگوشاڭدا مايى دېگەندەك داپقا چۈشكەن ماياقتەك سەكرەر. نېمە قىلىشنى بىلمەيدۇ. يا ھۇجۇم، يا ياق، يا جىم تۇرۇش، يا گەپ قىلماسلىق. لېكىن تۆپە-تۆپىلەپ كېلىۋاتىدۇ. بۇ يەردە ئەندى ۋېييۈ جاھاننامىسى دېگەن ئاشۇ ئايال تەتەيچاقنىڭ گېپى بىلەن ئېيتقاندا، ئۇكرائىنا ئۇرۇشى قاچان ئاخىرلىشىدۇ دەپ سوئال قويۇپتۇ بۇ ئايال مەزلۇم. بۇنىڭ جاۋابى ناھايىتى ئاددىي. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن رۇسىيەدە قاچان تەختتىن چۈشسە، شۇ ۋاقىتتا ئاياغلىشىدۇ دەپ. ما بۇ جاۋابمۇ كاتتا جاۋابكەن، ھە؟ ئۇنىڭدىن كېيىن يەنە نېمە دېدى؟ خەلقئارا جەمئىيەت رۇسىيەنى غىدىقلاپ مۇشۇ ھالغا ئېلىپ كەلدى، دېدى. يەنە نېمە دېدى؟ تور بەتتىكىلەر، يەنە ئۇلار قىزىقچىلارمۇ دەيلى ئۇلارنى، خۇدا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى قىلتاققا چۈشەردى، قاپقانغا دەسسەتتى، دېدى. خۇددى شۇنىڭغا ئوخشاش خەلقئارا جەمئىيەت جۇڭگو كومپارتىيەسىنى ياكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنى غىدىقلاپ، مۇئەييەن چەككە ئېلىپ كەلگەن نېمە ئىش يۈز بېرىدۇ؟ بۇنىڭ داۋامىنى كېيىنكى لېكسىيەمىزدە. ھازىر مانىڭدىن كېيىنكى سۆزلەيدىغان ۋەزىيەت بىلەن مۇھاكىمىدە ئاڭلايسىز، ۋەتەنداش.